هذا. مبروك مبروك للجميع. اليوم كان اخر مشهد من تصوير مسلسل سماء صافيه. مسلسل سماء صافية مسلسل درامي عراقي جديد، وسوف يعرض في رمضان لعام 2023، حيث تم الانتهاء من تصوير مسلسل سماء صافية يوم أمس. ومن بطولة هذا المسلسل كل من إيناس طالب وكاظم القريشي ومهند هادي وهناء محمد وطه علوان وعادل عثمان وخضير أبو العباس وفلاح إبراهيم وسوسن شكري ومحمد ناصر وتمارا جمال وميرا طالب وساندي جمال وعلاء قحطان وعلي صبيح وهالة العادل. المسلسل من تأليف مهند هادي وإخراج المخرج علي أبو سيف وإنتاج شركة سحر الشر. المسلسل إن شاء الله راح يكون على قناة اليوتيوب، يعرض برمضان لعام 2023. ما عندنا المعلومات الكافية اللي تخص هذا المسلسل، بس إن شاء الله هالأيام القادمة راح نوفيكم بهم التفاصيل الحصرية اللي تخص مسلسل سماء صافية. وللتوضيح أعزائي المتابعين، مسلسل سماء صافية هذا الاسم قابل للتغيير، وإن شاء الله نحن الأيام القادمة راح نوفيكم بالتفاصيل الحصرية اللي تخص هذا المسلسل. ويتكون هذا المسلسل من 20 حلقة فقط. وإحنا هنا نصل إلى الختام. لو عجبك الفيديو أتمنى من حضرتك تدعمنا باللايك والاشتراك للقناة وتفعيل زر التنبيهات حتى يصلكم كل شيء جديد وحصري على القناة.